نالي ٿي ويو جو 500 رپيا انعام. بل ٿي ويو جو 5000 رپيا. آهي نه 500 بل رکيائين، اڃا ٻيو ڇا آهي؟ شهزاد ملاح جا 500 رپيا. ادا شيدا ملاح جا 500 رپيا. گهڻو ٿيو؟ 4000 رپيا. غلام نبي توڏا گهڻا؟ پوڙهي ملاح جا 500. اهي ڏيندا. هاء هاء ملا لاچار جا قرب جي منهنجي امير به مونکي 200 رپيا انعام موڪلي. ملا لاچار جا قرب. هوشيار. شيدي غلام نبي انٽرنيشنل پهلوان، عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي، ٺٽي ضلعي جو ڏنگ، ٺٽي ضلعي جو شان، ٺٽي ضلعي جو ڪمان غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح باغ جي ايوارڊ جي پهلوان آ. هن سال 5 لک گورنمينٽ جو ايوارڊ کڻي آيو آ. سڄي سنڌ جا ملهه ڏسي اڄ شيديء تان پئجي ويو آ. شيدي، غلام نبي شيدي ۽ منير ملاح 6000 رپيا انعام آهن جي ابا غلام نبي. ابا غلام نبي ڪپت ڪري پيو. ابا غلام نبي تون صدر آهين جي ائين ڪندين ته پوء واجهه صدر اسان توکي چوندو آ. غلام نبي ڪپت به ڪري ڪندو آ ڏسي وري ان کي معنيٰ غلط ڌڪ ڏنو آهي تون ڇا جو صدر آهين. غلط آ نه صدر آهي سڄي سنڌ جو. دوستو قسم خدا جو ان مون زور هنيو منهنجي جيل مان 300 ڇوڪرا نڪتا. نه مون چيو نه ڪنڌ ۾ هٿ وجهڻ منهنجي ننڍي هوندي جي عادت مون چيو چيڪ ڪريان آئون ڄاڻان ٿو حسين. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن. گل محمد صافي جا 500 رپيا. چاچا عثمان. چاچا عبدالله موٽياڻي جيڪو هميشه شاعري تي بل رکندو 500 شيخ ترابي ته ان جو به نذرانو ضرور. تاڙي لڳي چاچا تاڙي لڳي. چاچا پوڙهي ملا جا 500 رپيا ٿي ويا 4000. او لالا او لالا 500 رکو ڪٿي جا ري 500 نڪالو. 4000 ٿي ويا 500 اڃا هتان اچي پيو. غلام رسول عرف مونا ڪاتيار اسان جو ڀاء آهي. هن مرشد شيخ ترابي کي جيترو ڏيندا اوهان جي روزي رزق ۾ برڪت پوندي. هي الله جي ولي جو ميلو آهي. هتي ڏيندا کٽندا ئي ڪونه. پر رڳو مون کي دعا ڪريو وڏي شيء مٿي ڦٿل آهيان. واهه واهه. انٽرنيشنل ملهه منير ملهه جيڪو ايوارڊ کڻي آيو 5 لک تازو تازو بٽشاهه جو ڪئين ايوارڊ کنيا هن باغ جي نسلي پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي هو جنهن جو مقابلو آ شيدي به شيدي آ ملهه به ملهه آهي. ٽن ٽنا ٽن مقابلو آ. چاچا عبدالله جا قرب جي مونکي 200 رپيا انعام ڏني سندس قرب مهربانيون. سلطان ساگر جا قرب جنهن مونکي سومار کي 1000 رپيا مونکي 500 رپيا انعام موڪلي ۽ سائين حنيف شيخ جا قرب جنهن مونکي انعام موڪلي علي غلام پالاري جا قرب. اياز جوکيو جمعدار ۽ عطا ڪاباڙي جا به قرب. هوشيار شيدي جن مون کي 200 رپيا انعام ڏني. شيدي غلام نبي پهلوان جيڪو تازو ڀٽ شاهه جو ايوارڊ کڻي آيو آهي ۽ ڀٽ شاهه اسان جي لاء ائين هوندو آهي جيئن ڪرڪيٽ جو ورلڊ ڪپ هوندو آهي 5 سالن ۾، ائين اسان لاء ڀٽ شاهه جو ميلو 12 مهيني ۾ ملن جي لاء ورلڊ ڪپ هوندو آهي جيڪو به انعام کڻندو آهي. 5 لک رپيا انعام هوندي ڀٽ شاهه جي گورنمينٽ جي طرفان جيڪو کڻندو اهو ايوارڊ پهلوان آ. بابا هٿ هڻڻ ڏيندو نه لازمي هاڻ هي هيڏي ساري پهلوان لاء وڙهيو پيو داء ته وٺندو نه بابا تون. هوشيار هٿ ملا هٿ هڻي نه 500 رپيا انعام آ. پوڙهي ملهايو حبيب الله ٻارڻ هل روشن سو. حبيب الله ٻارڻ. حبيب الله ٻارڻ، لالا حليم پٺاڻ، هي صبح مان تي ڀلا ڀلا پهلوان ايندا ۽ هي ۽ هيڏانهن ڀلو مون رپيٽر شيدي سان پنجابي وڏي ناجائزي ڪري ويو پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. اهڙي پٺاڻ پٺاڻ سائين شڪي پهلوان هل تي آئون هجان ڇڏ. ابا منير ملاح مونکي خبر تون ڀٽا ۽ قلندر جا ايوارڊ کڻي آئين آهين پر ڌڪ جي ڪار ملاح سائين سان رعايت متان ڪرين توکي ان درگاهه جو قسم اسان شيدي ڪڏهن ڪنهن کان ڪونه کٽيا آهيون. اوهان جي نالي ڇا ڳالهايان اوهان جو ڇا پاڏو دسيو آهيان سائين هيڏو ڪرونا جو مريض دسيو اوهان نه وڃو ڪاشف جوکي کي هيڏا هٿ پئجي ويا لالا عليم خان پٺاڻ لالا عليم خان پٺاڻ ۽ حبيب الله ٻارڻ لالا عليم خان پٺاڻ، حبيب الله ٻارڻ، هاڻ اچي آ پهلوان موجود ميدان تي، هاڻ اچي آ مل ميدان تي. هاء هاء ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو آ ڇا؟ ها ڀاء. منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي وڌي جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. ابا هاڻي اها مهل ٿئي پوء شيرو ۽ منير ميدان تي اچن. بابا ميدان تي ٽائيم ڪونهي شيرو هيڏا هيڏا ڪندا مهل. ابا سيد کي ايترو انعام رکو ايترو انعام رکو پنهنجي ضلعي جي عزت جو مسئلو آ جي پنجابي کي خبر پئي ته سيد جي چاهڻ وارا باقي جي هزارن جي تعداد ۾ تاڙي لڳائي آ شاهه جي لاء. هڙ هي پٺاڻ هڙ لالا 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 مارو ڇوڙو لالا مارو ڇوڙو مارو ڇوڙو اري لالا شريف ہے لالا شريف ہے یہ مارتا نہیں ہے میں سیدھی ہوتا مسجد میں بھی نہیں چھوڑتا۔ دوستو لالي کي سلام آ جنهن ڌڪ. منصور ۽ وسيم خان جوکيو ۽ لالا محمد جوکيو اداڪار ڊرامو سانگيء باقاعدي وڏي پيمان اوه ڇورا تان هٽو دوستو گادي نشين سان منهنجي اپيل آ ته سيد تي هر قوم سئو 200 سائين وٺندو اچ به وزير جاڙو جوکيو 1000 رپيا پر هن لالا حليم پٺاڻ تي انعام رکو گادي نشين کي چيو لالا جي وڃو وٺي وڃ سائين غلام. جي لاء هي اسان جو ليڊر پڙهيو لکيو پهلوان آ جنهن تي پنجابي. دل رکايون ٿا. ابا شيدي ڪو قسم خدا the قسم 300 مل ملي هي باقي ايا شاھ مان نه وڙهاوڻا ته 15000 بل رکي مان وڙهسانس باقي ايا ڪونه وڙهسان. ابا ڪا ڳالهه ڪونهي جيڪو سيد ذات کي مڃي ٿو هٿ مٿي کڻي. 15هين صدي ۾ سيد. ايندو تاڙي لڳي ان ملاح جي لاء. اهي وڏا ڌڪ لڳان ۽ اڄ ملم گهٽن هن ها هتان ملم گهٽن رپيٽر شيدي کي ايترو انعام ڏيو ۽ ان بلوچ کي جهڙو اهي ڪيئي ئي ڪونهي اوهان جي ابا رپيٽر اٿي بابا. اها ڀلي روشن آري گري به ٿئي. هي هونئن ئي ڪڏهن ڌسئي يار. هن کي مڙئي ضد پورو ڪرائي. ابا هي رپيٽر ابا بلوچ کي هيڏانهن وٺي اچ رپيٽر اٿي. روشن جوکيو رزاق شيدي شيدي مل پوئين مقابلا ابا ابا اڳيان رش ڇڏيو روشن جوکيو 5500 رپيا انعام منير ملاح ۽ 6000 رپيا منير ملاح 5.5. ۽ هاڻي پهچان يار محمد جوکيو. هوشيار هوشيار شيدي هوشيار شيدي. گهڻو بچڻ جي ڪوشش ڪئي پر شيدي ڪونه پتو. ابا الله وڪري. پهلوان لڳي ويو نه. ٿورو به هلڪو هجي ته غلطي ڪري وجهانس. پر اوهان کي هن درگاهه شيخ ترابي جو قسم آ ملاح جو قدر ڪريو. تاڙي لڳي ملاح جي لاء. هيڏانهن سائين اياز شاهه جا دوست ٻار هلي هتي ملن پيا. سائين سائين توکي دوست پريان سڏ. شيدي شيدي ۽ پنجابي سنڌ ۽ پنجاب جو سائين بابا تون ان شيدي کي پهرين سمجهاء سائين سائين پهرين رپيٽر ۽ مل ڪراء پوء ملڻ وڃ شيدي منهنجو پريشان. سائين سائين تون سندرو تاري لڳي اياز شاھ مقابلو ڪندو تاري لڳي ملائي جي اياز شاھ مقابلو ڪندو سائين تون سندرو ڪر هن وڏي ناجائزي ڪئي آ ملتاني. اسين پيا سوچيون ته اسين هنن جا ميزبان آهيون ۽ هنن جي مهمان نوازي ڪريون، هنن جو قدر ڪريون، پر به هاڻي جي مهمان اهڙا هوندا ته پوء ميزبان به اهڙا ئي ٿيندا. فرزند جيڪو منهنجو استاد هو، الله سين ان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام نصيب فرمائي. هي منهنجي استاد جو فرزند آهي، پهلوان رپيٽر شيدي. ڏسون ٿا ڇا ٿو ٿئي، مقابلو انتهائي سخت، تمام بهترين پهلوان. هوشيار ٿي رپيٽر. ڳالهه ٻڌ سائين، رپيٽر کي هٿ هڻان. اشيرو ته وڻائي ٿو ڦري اچي. رپيٽر کي هٿ هڻان تنهنجي استاد جو شاگرد پاڻ سڀ رحيم بخش شيدي جا شاگرد آهيون ۽ اوهان کي نه درگاهه شيخ تراب جو قسم نه ملاح کي انعام ڏيو. ابا سيد ڇا لاء نه سائين سيد اسان جي سر جا سائين 15هين صدي ۾ سيد ۽ قرآن ورتو تون پنجابي کي. اڙي چاچا عبدالله چي ٿو تون ڪري ويو آهين پر تنهنجو ساهه مون کي کارو آهي پر 50 اڃا ٿي اڃا 50 اڃا 50 ماڻهو ٻڌن پيا چا عبدالله اڃا 50 رهي دوستو اوهان کي آئون قسم ٿو ڏيان ته منير ملاح اهو پهلوان آهي جيڪو پوري سنڌ جو رضابا ٿرا حلقو اتبا پهلوان دوستو منير ملا پوري سنڌ ۾ مڃيل پهلوان اوهان کي آئون ان درگاهه جو قسم ٿو ڏيان جنهن وٽ آهي اهو ان ملاح جو قدر ڪري پنهنجي عزت سائين. دوستن سان اپيل آهي ته منير ملاح تمام بهترين پهلوان آهي ۽ پاڻ وٽ مهمان ٿي آيو آهي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته دل کولي منير ملاح کي انعام ڏيو تاڪه پنهنجي ضلعي جي ڳالهه ٻي جڳهه تي ڀلي ڇو جو ٺٽو ضلعو هميشه ميزبان رهيو آهي ملاکڙي جي حوالي سان هر ٻارهين پهلوان کي باقاعده انعام. هوشيار انعام ڏيو منير ملاح کي باقاعده دل کولي انعام ڏيو ڀيرو پهلوان پهريون چڪر اسان جي سنڌ ۾ ۽ ٺٽي ضلعي. جي ۽ منير ملاح تي سيٺ عباس واپاريء جا. بابا اسان ته اها 500 ڇا ڇالا کائون 500 500 نه ڪو مرغي ٻوٽي ڪونهي اسين کائون ٿا. 2000 روپيا سيٺ عباس پاڻي وٺندس ٻه پاڻ ۾ ڄاڻ پاڻ اهي ڏينداسين. 1000 رپيا سيٺ عباس واپاري جا 500 هزار چين 500 پاڻ غلام محمد پاڻ ۾ ڄاڻن ۽ 500 رپيا لالا عليم خان پٺاڻ تي ۽ بل سڄو نه اچي يار محمد اچي گل محمد تي آهن 500 رپيا اهي پاڻ ۾ ڄاڻن باقي جيڪا تو وٽ گهڻا 4000 رپيا 4500 رپيا 500 رپيا ابو بڪر خاصخيلي 5000 رپيا هيڏا چاچا يار محمد وٺن ۽ ٻين کان پاڻ غلام نبي وٺندو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملاح انٽرنيشنل پهلوان. هوشيار اتي به آهن ٽن ٽناٽن مقابلو مزي وارو مقابلو زبردست مقابلو شيدي ۽ منير ملاح باقاعده شيدي خانداني پهلوانن مڃيل پهلوان اڳ منير ملاح منير ملاح قداور پهلوان نوجوان پهلوان ايوارڊي پهلوان باقاعده مل ۽ باقاعده ايتري انعام ماڻهن ڏني خوش ٿي ويو. هوشيار غلام نبي شيدي ۽ منير ملاح هٿ پئجي ويا مل پوئين مقابلو سخت 5500 رپيا انعام غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح بل صدر وٽ موجود آ. منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو 5,500 رپيا انعام هن جوڙي تي. ٽن ٽنا ٽن جو مقابلو، مزي وارو مقابلو، دلچسپ مقابلو. منير ملاح واه واه سائين اياز شاهه باقاعدي بل جا پئسا به جمع ڪري مل وڙهڻ کان اڳ ۾ سيد جو ماڻهن ايترو قدر ڪيو آهي. قرب ماڻهن جا جن اسان جي پهلوان ۽ سائين جو قدر ڪيو. غلام نبي شيدي. قرب مهربانيون مقبول سالار جون. ادا مقبول سالار. ميدان تي موجود 6000 رپيا انعام غلام نبي ايٽن ۽ تمام سلطان ساگر جيڪو ڪافي دير کان موجود آهي، جنهن مون کي 500 رپيا انعام موڪلي، سومار بڪيري کي 1000 رپيا انعام ڏنئي، سندس قرب مهرباني. ابا هي ڇا پيو کڻي؟ هير ئي کڻي پيو، صبر ته ڪر. معروف مورو. واه واه غلام نبي شيدي منير ملاح. ڪشف جوکيو هتان ئي وڃي وڃ وڃ ٺهيو. ابا تون انهن ۾ نه سيڙ ته ٽيم ڪونهي. ابا هليا ٽول ڏي، ٽول ڏئي وڃ بابا. واه واه نوٽ ڏئي ڇڏ. مهربانيون ڪرڻ وارن چڙهڻ وارن جون مونکي ڏين پيا. مهربانيون ڪرڻ وارا چڙهڻ وارا پهلوان مونکي انعام ڏين پيا. عزت آهي ايترو اماڻ پنجابي ٿوري دير ۾ تون رڳو ٻڌندين 15,000 رپيا مٿي ويندا تنهنجي ڳوئي ڦاٽندي. نه هوشيار جي سائين جلدي ڦري جا. تاري لڳي شيرو جوکيي جي. شيرو جوکيي نالو آهي 120 تي هلڻ وارو. ابا سائين کي ايترا ڏيو پنجابي کي خبر پئي ته سيد صاحب سان ماڻهو پيار ٿا ڪن تاڙي لڳي. هڙي هڙي سائين اياز شاهه تي بل رکو. او ٺٽي وارا حليم پٺاڻ جو قدر ڪريو ۽ اياز شاهه تي بل رکو. هڙي ملاح ۽ ملاح جو دل کولي قدر ڪريو. منير ملاح جنهن ڀٽائي تي 5 لک رپيا انعام حاصل ڪيو جيڪو پوري سنڌ ۾ جنهن جو نالو پوري سنڌ جو رستم آ ته اهو منير ملاح آ. قسم کڻي ڳالهه ٿو ڪريان جيڪو بي مثال پهلوان منير ملاح. هاڻي گل منير هڻيس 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 ڪري ئي باقين کي جيڪو تڪيندو سوير لوڙيندو پاٽا ٿو ماري ٿي تاري لڳي چوڪي جي لاء. ۽ دوستو اياز شاهه تي دل رکو ڀلا گهڻو ڪير به نه ڀڄي تاڙي وڃي سيد جي مل ضروري ٿيندي پنجابي سان ڀلي رات جا 8 ٿي وڃن. گل منير جوکيو شيرو شيرو ۽ گل منير جوکيو زبردستي مقابلو. ڪاوش نمائندو اقبال ميمڻ جتي به هجي عرض هيڏانهن سنگت گهرائي گل محمد سومرو گهرائي رهيو هوس. ڪاوش جو نمائندو اقبال ميمڻ هيڏانهن حبيب الله ٻارڙ ٻئي ملو ڪري رهيا سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين. هوشيار زبردست مقابلو. آء آء ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو ڇا؟ ها ڀاء. منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. ماڻهو مون کي انعام ئي ڪونه ٿا ڏين. واه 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 ڪاشف جوکيا واه ڀڄي ويندي جاني شيخ کي واه جوکيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. شيد ۽ منير ملاح. هوشيار باقاعدي باقاعدي جهڙو ڀٽ شاهه جو ميلو لڳو پيو آهي باقاعدي ايترا ماڻهو پهتا آهن تمام قرب جيڪا به مرشد جي ميلي تي آيا آهن ننڍي وڏي غريب امير سڀني جا ٿورا هوشيار عمر ڪلو ڳڻ ٻڌائي نه اسين اڄن جون تنهنجو نصيب ڪونهي ان ۾ هو به آهي جيڪو دسيندو ان جو آهي. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو سخت زبردست سائين سائين هاڻ اچ ميدان تي اچ نه ماڻهو بل رکيو ته ٽيم پوء پئي ڏسنداسين انهن کي ها ٻڌاء. ڪرسيء تي ويٺو آهيان. منير ملاح لالا عليم خان پٺاڻ باقاعده ملو آخري ملون ڏسڻ وٽان ملون تمام مزي واريون ملون. انعام ڏيو گل منير جوکيو کي ويرو شيرو جوکيا. ٽن ٽناٽن مقابلو اهو اٿئي شاهه اياز شاهه تعليم يافته پهلوان لکڻ پڙهڻ پهلوان بي تاج بادشاهه پهلوان سهڻو سائين اوهان ابا ويرو بابا وڊيو وارا ٽي وي وارا وئي ڀريو بابا ٽن ٽناٽن مقابلو ماڻهو پئسا ڀرين وري سائين مٿان ڏاڦي مٿان پوڇي پسا ڏاڦي. سنڌ حڪومت کي کپي ته پوليس وارا ڊيوٽي ٽائيم ڊيوٽي ڏئي رهيا آهن تمام سٺي نموني سان ٿورا سڄي ميلي کي سنڀالين پيا هوشيار هوشيار سائين اياز شاهه ۽ حسين مهر اها ڪير به وڃي نه ايڏا منير منير ملاح ۽ لالا حليم خان پٺاڻ جو مقابلو ڪانٽي يا ملن آخري مقابلا زبردست مقابلا هٿ پئجي اسان اياز شاهه ۽ حسنين ماهر سنڌ ۽ پنجاب جو مقابلو ٽن ٽناٽن مقابلو زبردست مقابلو.